ايندي تنهنجو يار. دلدار ڀاڙيو ٿي ويو ڀاڙيو. شير خان کان ته ائين ٿو ڀڄي جيئن گليل کان ڪانء. جانو، دلدار ڊڄڻ واري ٻوٽي ئي ناهي. ڪو ڪم ٿي پيو هوندس، انهيء ڪري نه آيو هوندو. رئيس جي ڪم کان اسان کي وڌيڪ ٻيو ڪو به ڪم ڪونهي. ۽ جڏهن رئيس اسان کي اجازت ڏني آهي شير خان کي ختم ڪرڻ جي، ته هن تنهنجي دلدار پويان پير ڪيا آهن. دلدار ناهي آيو ته پوء ڇاهي؟ مان ته توسان گڏ آهيان جانو. اڪبر شير خان مست هاٿي اٿئي. ان کي ڪيرائڻ جي لاء ڌڻ مڙس کپن. اڪيلي جي جاء ناهي. اڪبر تون ۽ آئون ته شير خان جا پير به ڪونه کولي سگهنداسون. پوء وارو پٽي ڪيئن هڻنداسون ان کي؟ طاقت جي ضرورت ناهي. صرف آڱر هلائڻي آهي. باقي هاٿيء جيڏي مڙس کي به ڪيرائي وجهنداسين. اڪبر اها ٻاراڻي حرڪت هاڻ آئون نه ڪندس. جيسين دلدار نه ايندو ۽ پوري تياريء سان هلنداسون. ڊڄي دلدار ڪونه ٿو، پر تون ٿو ڊڄين جانو، تون. اڪبر ڪجهه سمجهڻ جي ڪوشش ڪر. ۽ شير خان هن وقت پاڻ کان بي خيالو آهي. جن هاڻ هن وار مان پاڻ کان بچي ويو. ته پوء پاڻ ڪڏهن به ان کي قابو نه ڪري سگهنداسون. انهيء ڪري ٿو چوان توکي ته تڪڙ نه ڪر، دلدار کي ساڻ ڪري پوء هلنداسون. هڪ طرف کان تون ايندين، ٻئي پاسي کان دلدار. پوء شير خان جا پير آئون پاڻهي ڪڍندس. جيئن تنهنجي مرضي. منهنجي مرضي آهي ته آئون گهر هلان ٿو. تون جانچ ڪر ته نڀاڳو آهي ڪٿي، ڳولي هٿ ڪريس. تون يقين ڇو نه ٿو ڪرين منهنجو دلدار؟ سوٽ سان منهنجو ڪو به چڪر ناهي. هو صرف منهنجو رت آهي. تڏهن مون کي هن جي مٿان رحم ايندو آ. ان سان همدردي آهي، پيار نه، جو تون جلين ٿو. ماريا، مان توکي سمجهي ناهيان سگهيو. اڙي ڪميڻا ڪنهن جاء جا. توکي ته پنهنجو ڀاء سمجهندو هوس. تون منهنجي عزت رکيون جو بيٺو آهين. توکي زنده نه ڇڏيندس، نه ڇڏيندس زنده توکي. دلدار، تون جلدي هتان نڪري وڃ، مان جانو کي سمجهايان ٿي. دلدار، تون هتان نڪرڻ جي ڪر. ڪيڏانهن ويو بيغيرت؟ جانو، تون غلط ٿو سمجهين، اهڙي ڪائي به ڳالهه ناهي. بند ڪر ڪميني! جانو، منهنجي ڳالهه ته ٻڌ. پهرين مون کي هن کي پورو ڪرڻ ڏي، پوء ٿو ته توکي پورو ڪيان. تنهنجي قبر نه منهنجي پنهنجي گهر ۾ ٺاهيندومانء. ٺاهيندومانء، اهڙو قدم ناهي. جانو! مون جيڪو چاهيو، اونئين ئي ٿيو. جانو دلدار کي مارڻ جي ڪندو. ته دلدار جانوء کي ماري وجهندو ۽ پوء رئيس جانوء جي پلاند ۾ دلدار کي ماري وجهندو ۽ پوء ۽ پوء منهنجي سوٽ جو رستو آزاد ٿي ويندو. رستي جا سڀ ڪنڊا هٽي ويندا. ادا خير ته آهي نه؟ ڀاڄائي خير ئي ته ڪونه ٿو لڳي. جانو گهٽي مان بندوق کنيو الائي ڪاڏي پيو وڃي. ڀاڄائي مان ته نڪري آيس پر خبر ناهي ته الائي ڪنهن تي ڏٻريو پيو وڃي. پاڻ ئي هڪ ٻئي سان وڙهي مرندا. اسان جو ڇا ويندو؟ تون ماٺ ڪري گهر ۾ ويهي رهه ادا. ڀاڄائي مان ته گهر ۾ ئي ويٺو آهيان پر ڪاٿي شير خان جي پٺيان اها مارا ماري نه هجي. شير خان هنن کي منهن ڏئي وٺندو. تون پريشان نه ٿي ادا. بابل سائين، بابل سائين مون دلدار کي ته پنهنجو ٻچو سمجهندو هو. پر هن منهنجي عزت ۾ اکيون وڌيون. اهڙي بيغيرت انسان کي ته سڌي گولي سيني واري هڻجي. جانو، جانو دلدار کي گهرايون ٿا، توسان انصاف ٿيندو. بابل جي ڇا جون ڳالهيون، ڇا جو انصاف؟ اهڙي ڇتي ڪتي کي ته وچ چوراهي تي بيهاري سڌيون گوليون هڻجن. جي توهان هن کي گولي نه هنئي نه ته آئون هڻندوسانس، آئون. جانو، جيڪڏهن اسان پنهنجا پاڻ ۾ وڙهندا رهياسين ته. اڪبر، تون چپ ڪري بيهه. منهنجي سر جي مٿان خون سوارا، ڪٿي دلدار کان پهرين توکي نه ماري وجهان. جانو، جانو، ڪجهه هوش ڪر. بابل سائين، هوش ته ڪڏهوڪو اڏامي ويو آ. اڃا به جي توهان منهنجي طرفداري نه ڪئي ۽ دلدار جو ساٿ ڏنو نه ته پوء جان آئون پنهنجي پاڻ کي ماري ڇڏيندس. پر هيء بي غيرتن واري زندگي ڪونه جيئندس. بابا ڏسي هاڻ وڃان ئي ٿو دلدار جي پويان، جا هو مون کي ماري جا آئون هن کي ماريان. اڪبر، دلدار کي ايترو حياء شرم به نه آيو جو جانوء جي عزت ۾ اکيون وڌيون اٿئي. سرڪار، ڇوڪري آهي ئي اهڙي. ڇوري ڀلي ڪهڙي به هجي، پر دلدار کي ته سوچڻ کپندو هو. وڃي جانوء کي روڪ ته ڪٿي دلدار جي هٿان مري نه پئي. ڳوٺ ٻاهريان دانور جي انتظار ۾ سڄو ڏينهن گذري ويو. هاڻ ته سج به لهڻ وارو آهي، پر اڃا دانور ناهي پهتو. اڄوڪي رات انور جو انتظار ڪيون ٿا. ٿي سگهي ٿو رات تائين پهچي وڃي. ادا انور اچڻو هجي ها ته هن مهل تائين پهچي وڃي ها. مون کي پوري پڪ آهي ادا ته هن شير خان اسان سان دوکو ڪيو آهي. جيڪڏهن شير خان دوکو ڪيو ته شير خان کي زنده ڪونه ڇڏينداسين. مولاداد تون رڳو اڄوڪي رات انتظار ڪر. جيڪڏهن ادا انور نه پهتو نه ته سڀاڻي سج اڀرڻ سان شير خان جا مهمان آهيون ۽ پوء انهي شير کي گڏهه وارا آٿر وجهي جيڪڏهن چانڊهه ۾ نه چوٽيم ته منهنجو نالو به ولي داد ناهي. دلدار، توکي ڳوٺ ۾ ٻيو ڪوئي گهر نظر نه آيو؟ اچي جانوء جن جي عزت ۾ اکيون وڌئي. جانوء کي ڇڏ، اهو ٻڌاء ته رئيس ڇا ٿو چئي؟ رئيس کي راضي ڪري وينداسين، پر جڏهن جانو مڙي نه. هينئر جانو هوش ۾ ناهي. بندوق کنيون تنهنجي گهر جي ٻاهريان گهمندو ٿو وتي. چئي ٿو اوسيتاڻي نه ويندس، جيستاڻي دلدار کي نه ماريندس. پوء ته سڄي ڳوٺ ۾ خبر پئجي وئي هوندي. پوڙهي پڪي ننڍي وڏي هر ماڻهوء جي زبان تي اها ئي ڳالهه آهي ته دلدار ۽ ماريا جيڪي گل کلايا آهن. هاڻي ته ڳوٺ ۾ ڪنهن کي منهن ڏيکارڻ جي لائق به ناهيان رهيو. منهن تڏهن ڏيکاريندين جڏهن جانوء کان بچندين. جانوء جي مٿان منهنجي اک ئي نٿي ٻڏي پئي ته دلدار درياء آهي، جي چڙهي ته بند ٽوڙي، ٻيلا ٻوڙي. پوء هيء جانو ڇا آهي؟ هينئر جانو پنهنجا هوش وڃائي چڪو آ. دلدار منهنجي صلاح آهي ته ڪجهه ڏينهن جي لاء ڪنهن دوست وٽ هليو وڃ. جيستڻي مسئلو ٿڌو ٿئي، پوء واپس هليو اچجان. جانوء جي عزت جو مسئلو آهي. هاڻي هو ڪڏهن به ڪونه ٺرندو. پوڙهي ماڻهوء جي ڪاوڙ جلديء ۾ ختم ٿي ويندي آ. بس رڳو رئيس جي ڪاوڙ تو مٿان جهڪي ٿئي. رئيس جي ڪاوڙ کان ڪونه ٿو ڊڄان، پر شرم جي ماري رئيس جي اڳيان اچڻ تي دل نٿي چئي. جيڪڏهن تو ۾ حياء شرم هجي ها نه، اهڙو ڪم ئي نه ڪرين ها. اڪبر، ڳالهه دل جي آهي. اکڙيون اڙي ويون. پوء هيء دل بيتاب ٿي پئي. جڏهن نظر ماريا مٿان پئي. هاڻي تون ٻڌاء دلدار ايترو سنگدل به ناهي جو محبوب جي محفل ڇڏي دشمنيء جو دنگل وڄائي. هاڻي دشمنيء جو دنگل وڌي چڪو آهي. جانو جن تنهنجو اهڙو حشر ڪندو جو سڄي عمر توکي پنهنجي محبوب جو ديدار نصيب نه ٿيندو ۽ ڳوٺ جي هر عورت توکي پنهنجي ڀيڻ نظر ايندي. منهنجو هن گهر ۾ تيسيتائين قدر نه ٿيندو، جيسيتائين مان هي گهر ڇڏي پنهنجي ڀائرن جي گهر وڃي نه رهندس. شادي کان پوء عورت جو گهر ساهرن ۾ هوندو آهي، مائٽن ۾ نه. ٻڌئي؟ پر اها عزت توهان مون کي ڏني ئي ڪاٿي آ؟ پهرين ڏينهن کان وٺي تون ۽ تنهنجو پٽ مون تي شڪ ڪندا ٿا اچو. هاڻي هن گهر ۾ مان هڪ ڏينهن به نه رهندس. مان وڃان ٿي واپس. جڏهن تنهنجي پٽ کي منهنجو قدر ٿيندو نه، تڏهن هن گهر ۾ موٽي ايندس. جيڪڏهن منهنجو قدر نه ٿيس نه، ته مان سڄي عمر پنهنجي ڀائرن جي گهر گذاريندس. غلطي پئي ڪرين راڻي، تون غلطي پئي ڪرين. هن قدم سان اڃا مسئلا تو لاء وڌندا. تون رستم جي نظر ۾ اڃا وڌيڪ ڪرندينء. منهنجي عزت ٿي ڪاٿي آهي جو هاڻي ڪرندي؟ مان توکي وڃڻ ڪانه ڏيندس. ها ها تون ڪير ٿيندي آهين مون کي روڪڻ واري؟ ها تون ڪير ٿيندي آهين مون کي روڪڻ واري؟ تنهنجي ايتري مجال جو منهنجي ماء مٿان هٿ ٿي کڻين. اڄ مان توکي زنده ڪونه ڇڏيندس. هي منهنجو مڙس نه پر قهاري آ قهاري. هاڻي هن گهر ۾ مان هڪڙو منٽ به نه رهندس. هن وقت ولي داد ۽ مولا داد ڪاوڙ ۾ پنهنجا وار پٽيندا هوندا. جيڪڏهن رات تائين انور انهن تائين نه پهتو نه جبل ته هو اسان ڏانهن رخ ڪندا. شير خان، جيڪڏهن آيا ته واپس زنده ڪونه ويندا. وليداد مست اٺ آهي، مست اٺ. ان کي مارڻ يا ان جي ٽنگن ۾ ڏاوڻ وجهڻ سولو ڪم ناهي. وليداد چالاڪ وڏو آهي. اناڙين جيان سامهون اچي ڪونه بيهندو ته مون کي بندوق آڻو. وليداد چالاڪ نه هيو پر اسان سڌا سادا ماڻهو هياسين. هاڻي وليداد وارا ور وڪڙ اسان سکي ورتا آهن. هن جي ڌوڪي ۾ اسان ڪڏهن به ڪونه اينداسين. پر هاڻي اسان هن کي ڌوڪي سان ماري سگهون ٿا. وليداد کي مارڻ کان پهرين اڃا مان هڪ چڪر هن کي بيوقوف ڪرڻ ٿو چاهيان، بيوقوف. مون کي ڪونه ٿو لڳي ته وليداد بيوقوف بڻجندو. ڀاء جي محبت انسان کي انڌو ڪري وجهندي آ، انڌو. ۽ وڏي ۾ وڏو دوکو کائڻ کان پوء به سڌري نه سگهندو آ. منهنجو اندازو آهي ته وليداد ڪجهه ڪرڻ کان پهريان توهان سان ملڻ لاء ضرور ايندو. اندازو ناهي جبل، پر مون کي پڪ آهي ته هو سڀاڻي مون سان ملڻ ايندو. ان کان پوء هو ڪو قدم کڻندا، پر هو منهنجو ڪجهه به بگاڙي نه سگهندا. ڪجهه به نه. پر تون پنهنجو خيال رک، پنهنجو خيال. تون بي فڪر رهه شير خان. هو ته مان پهاڙن جو پٽ آهيان. مان اهو رڪ جو چڻو آهيان، جيڪو به مون کي چٻاڙڻ جي ڪوشش ڪندو، ٻٽي ٻاهر نڪري ايندس. باقي مور جي توهان کي پار ناهي. مور مون سان گڏجي باز بڻجي چڪو اٿئي جبل، باز! تون ان جو ڪو به خيال نه ڪر. صرف تون پنهنجو خيال رکجانء، پنهنجو خيال رکجانء. باقي وليداد، وليداد کي مان آڱرين تي نچائيندس، آڱرين تي! ڇو ته گدڙ جي سئو سال جي زندگيء کان شينهن جي هڪ ڏينهن جي زندگي بهتر آهي. جانو جن سان دوکو ڪيو آ، دوکو ڪيو آ، دوکو ڪيو آ جانو جن سان دوکو ڪيو آ. تو خبر ناهي هاڻي ته جانو جن آ جن، جنهن جي پويان پوندو ان کي ماريندو آ ڏاکاريندو آ. ماري ڇڏ مون کي، توسان گڏ زندگي جيئڻ کان بهتر آ ته مان مري وڃان. بس ڪر ڪميني، بس ٿيڻي تون جانو جن سان. تو ۾ آهي ڪيترو به ساهه، هيئن نه گهٽو ڏنو مئي ۽ ڇڪيو مئي ۽ وٺي ويس. ساهه به نڪري ايندي پر ساهه نه ڪڍندو مئي، نه ڪڍندو مئي ساهه. تنهنجي زندگي ته موت کان به بهتر ڪري ڇڏندو مئي. تون ڇا ٿي سمجهين ته جانوء کي دوکو ڏئي تون خوش رهندينء؟ مان ته پنهنجي سوٽ سان خوش هيس پر تون. اڇي ڏاڙهي ۾ گهوٽ پيو بڻجين. اڃا به تون وات ٿي هڻين ها وات ٿي هڻين ها وات. ڪوئي بچائي. اڃا دانهون ڪري منهنجو هانء ٺرندو. اڙي توکجا جا ٽنگون گوڏا ڀڃي توکي کٽ ڀيڙو ڪندومانء. جاني جن آ جن يا ماريندو آ يا کاريندو آ پر توکي ماريندس ڪونه. کاريندومانء کاريندومانء ها. دل نه هاريو، الله ۾ اميد رکو، مالڪ مهربان آهي، الله ڪندو انور سڀاڻي تائين اچي ويندو. نه ڀاڄائي، ادا انور جي واپس اچڻ جي ڪا به اميد باقي ناهي بچي. هي پهريون چڪر آهي جو منهنجي دل ايڏي اداس آهي. ادا انور زنده ناهي بچيو. شير خان اسان سان دوکو ڪيو آهي. شير خان کي انهي دوکي جي سزا ضرور ڏيندس. پر سڀاڻي آخري چڪر شير خان سان ملي اها پڇا ڪيانس ۽ پوء پنهنجي دل کي تسلي ڏيندس. فضول آهي ادا. شير خان سان ملڻ هاڻي فضول آهي. هو اسان کي دوکو ڏئي چڪو آهي. منهنجي صلاح وٺين نه ته سڀاڻي ڏاند گاڏي جوٽي شير خان ۽ ان جي پوري آڪڙا کي ٻڌي کڻي ٿا اچون. سڀني کي ٽوئي ۾ وجهي اتي جو اتي تيلي ڏئي ساڙي اينداسين. صرف هڪ چڪر مان شير خان سان ملي ۽ ان کان پڇا ڪيان ته هن اسان سان ائين ڇو ڪيو؟ جڏهن ته هو پاڻ کي سٺو ۽ معتبر سمجهندو آ، پوء ان اسان سان دوکو ۽ فريب ڇو ڪيو، ڇو ڪيو؟ هاڻي جو ڪجهه به ڪيو نه. خيال سان ڪجو. ڀاڄائي، ادا انور کان پوء هاڻي اسان جون اکيون کلي ويون آهن. پهريان اسان اهو ئي پئي سمجهيو ته اسان جي مٽ مقابل ڪير به ڪونهي. پر هاڻي جڏهن اسان ٿوري ٺر ڏئي دشمن جي نڙيء مٿان لت هٽائي آهي ته هو هاڻي ساهه کڻڻ لڳا آهن. پر تمام جلد اسان سڀني جا ساهه نپوڙي ڇڏينداسين.